جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور خصوصی پروگرام گھن کے حاضر تھیاں جناب، پروگرام جھوک دے رنگ۔ اور ساڈے درمیان جناب ساڈے نال موجود ہن ساڈے ملک دا اثاثہ، ساڈے سرائیکی وسیب دا اثاثہ، مصطفیٰ میر صاحب، خوبصورت فنکار، غزل دی دنیا دا۔ اور یقیناً جڈن اے گاندن، جڈن اے اپنا کوئی وی کلام ساکوں سنویندن، تے ساکوں اوندے چوں خوشبو محسوس تھیندی جناب خان صاحب، مہدی حسن خان صاحب دی۔ انہاں نال گفتگو وی کریسوں، انہاں کولوں خوبصورت گاونے وی سنسوں اور انہاں نال گال بات دا سلسلہ شروع کرینے ہیں۔ ناظرین، پروگرام دے شروعات دے وچ میں تمام دوستاں کوں ڈسیندا ونجاں کہ پروگرام کوں مکمل کوں ڈیکھسو تاکہ تہاکوں پتہ لگے کہ ساڈے پروگرام دا مقصد کیا ہے، اور ایندے وچ اساں ساڈے ملک دے، پاکستان دے نامور لوگاں کوں ڈسکس کریسوں، انہاں تے گال بات کریسوں اور باقاعدہ پروگرام دا آغاز کریندے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مصطفیٰ صاحب، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن سائیں؟ جی، اللہ دا احسان ہے تے میں مشکور ہاں جھوک ٹی وی دا کہ ول میکوں سڈیا ہے، تے جنہاں دوستاں تہاکوں کال کیتی ہے، خط بھیجن، انہاں دا وی مشکور ہاں کہ جنہاں آکھے کہ مصطفیٰ میر کوں ول سڈواؤ، ول سنواؤ۔ تمام دوستاں دا میں شکریہ ادا کرینا تے جھوک ٹی وی دا شکریہ ادا کرینا۔ مصطفیٰ میر صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اساں تہاڈے تھورائت سے اور ساڈے نال ساڈے خوبصورت بھائی بیٹھے ہن، اساں انہاں دے وی تھورائت سے۔ اعجاز حسین۔ اعجاز حسین صاحب، جیہڑے کہ سنگت کریندے پن طبلے دے اتے، اور اعجاز حسین صاحب جیہڑے ہن، اے وی ملتان دے انہاں لوگاں دے وچوں ہن کہ جیہڑے استاداں دی قدر کرن والے لوگ ہن۔ ناظرین، اج اساں پروگرام دے شروعات دے وچ اپنے استاد توں گال کریندے ہیں۔ او استاد توں بغیر کوئی وی شخص نامکمل ہے۔ او کہیں وی فیلڈ دے وچ ہووے، او کہیں وی کم دے وچ ہووے۔ اور اعجاز حسین صاحب بلے خان صاحب دے شاگرد ہن، اور بلے خان صاحب ایک ایسا نام ہے کہ سرائیکی دھرتی دا او خوبصورت فنکار، او خوبصورت شخصیت کہ جنہیں ہزاراں دی تعداد دے وچ لوگاں کوں فنکار بنایا، جنہاں کوں ٹرین کیتا۔ اور بلے خان صاحب سرائیکی دھرتی دا بہت بڑا نام ہے۔ اگر تافو خان صاحب ملک پاکستان دا بڑا وڈا نام ہے، تے بلے خان صاحب سرائیکی دھرتی دا بہت بڑا نام ہے۔ اور یقیناً تافو خان صاحب وی بلے خان صاحب دا بہت سارا احترام کریندے ہن۔ خان صاحب، اساں تہاڈے تے رہسوں کہ خان صاحب، مہدی حسن خان صاحب توں بعد انہاں the family they وچوں، مطلب انہاں دی اولاد دے وچوں کہیں نے گاون دی، کہیں نے غزل دے پاسے توجہ کیتی؟ بہوں اچھا آواز ہائی میڈے کزن آصف مہدی دا، انہاں فلماں کیتے وی گایا تے پی ٹی وی تے وی گایا، اوویں وی انہاں گایا، کافی انہاں کم کیتا۔ بہرحال، ہوندے بعد او کجھ بیمار تھی گئے، بیماری دی وجہ توں او ہٹ گئے فیلڈ توں۔ تے ہوں کنوں بعد ول وڈے بھرا ہن میڈے طارق مہدی، عمران مہدی، کامران مہدی، فیضان مہدی، او امریکہ اچ ہن تے او اتھاں بہوں چنگی پرفارم کریندے پئن، انہاں تے میکوں فخر ہے۔ اتھاں میں کوشش کریندا پیاں، اتھاں او کوشش کریندے پئن۔ اساں مل تے خان صاحب دا ناں اساں گھن تے جلدے پئے ہیں۔ دوستاں دا تعاون ہوسی تے انشاءاللہ اساں خدمت کریندا رہسوں۔ خان صاحب، مہدی حسن خان صاحب دا نام تہاڈے نام دے نال جڑا ہویا ہے، اور کیونکہ اساں انہاں دی اولاد دے وچوں نام تے ویسے سندے رہنے، لیکن جیویں خان صاحب دا نام ہے یا اونکوں برقرار رکھیندے ہوئے کوئی وی شخص ساکوں نظر نہیں آیا سوائے تہاڈے۔ کڈاہن خان صاحب غلام علی خان صاحب نال وی تہاڈی ملاقات تھئی ہووے؟ انہاں نال میڈی ملاقات تے کڈاہیں وی کائے نہیں تھئی۔ ہن میں ونجنا ہے لاہور تے میڈی کوشش ہے کہ میں ضرور ملساں۔ تے غلام علی خان صاحب، مہدی حسن خان صاحب دے بعد کوئی وڈا ناں ہے یا ساڈے ملک اچ غزل دا، تے او غلام علی خان ہن۔ میں انہاں دی بڑی قدر کرینا تے انہاں تے فخر کریندا کہ ہن مامے مہدی حسن دے بعد ساڈے کول کوئی شے کائے نہیں بچی سوائے غلام علی خان دے۔ اللہ تعالیٰ انہاں کوں زندگی ڈیوے، صحت ڈیوے، خدا دی ذات تے انہاں دا سایہ اساڈے سر تے قائم رہوے۔ خان صاحب، میں خان صاحب غلام علی خان صاحب دا ایک انٹرویو ڈیہدا بیٹھا وی، ایک پروگرام ڈیہدا بیٹھا وی، تے خان صاحب دے کول جڈاں اینکر نے کوئی سوال کیتا کہ تساں ذاتی طور تے غزل دے حوالے نال اگر کہیں کوں سننا ہووے یا کہیں کوں پسند کرنا ہووے، تے انہاں نے خان صاحب مہدی حسن خان صاحب دا نام گھدا کہ میں خان صاحب مہدی حسن خان صاحب کوں سن کے کوشش کرینا کہ میں، مطلب ہے کہ انہاں دے او انگ اور او رنگ دے وچ، مطلب اپنا فن پیش کراں۔ انہاں دا خود اپنا ہک انداز ہے۔ بہرحال، ایماندار لوک ہن، وڈے لوک ہن، وڈے لوکاں دی وڈی گالھیں ہوندیاں ہن تے او ادب کریندے ہن۔ انہاں دی مہربانی ہے، انہاں دا خلوص ہے، انہاں دا انصاف ہے۔ او قابل لوک ہن، وڈے لوک ہن، وڈے لوکاں دی وڈی گالھیں ہوندیاں ہن۔ میں سلام کرینا غلام علی خان کوں۔ ہاں، خان صاحب، ساڈے پروگرام دے آغاز دے وچ ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ اج میں ہن توڑی اوہ تساں آہدے رہے، میں وی ڈسیندا رہیا کہ بھئی میں ست زباناں اچ گمدا ہاں، تے اج میں سندھی بھراواں کیتے سندھی کلام توں آغاز کریساں۔ ایہہ طالب مولا دا کلام ہے اور فلمی کلام ہے، اور میڈم رونا لیلیٰ گایا ہے فلم دے کیتے، تے اج میں اپنے ناظرین کوں سنوینا تے پیش کرینا۔ ہر ویلے تانگھاں یار دیاں، ہر ویلے تانگھاں یار دیاں، میں تے رو رو کانگ اڈاراں۔ فالاں پاواں اتے قاصد بھیجاں، او میڈا تھی گیا حال بیماراں۔ یار باجھوں میڈا جیون کوڑے، او میڈے اندر درد ہزاراں۔ غلام فریدا، میں تے ایویں روواں، او جیویں نکھڑی کونج قطاراں۔ انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں۔ تنہنجے اچن جوں، تنہنجے اچن جوں رکھیوں امیدوں، تنہنجے اچن جوں رکھیوں امیدوں، تنہنجے اچن جوں او رکھیوں امیدوں، تنہنجے اچن جوں رکھیوں امیدوں، جیئے کھے جیاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او جیئے کھے جیاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں۔ توریوں گھڑیوں او یار پیارا، توریوں گھڑیوں، توریوں گھڑیوں او یار پیارا، توریوں گھڑیوں یار پیارا، رو رو گزاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او رو رو گزاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او انگن بہاریاں، تنہنجوں واٹوں نہاریاں، او یار سجن ہائے۔ انگن بہاریاں۔ طالب مولا، طالب مولا، او طالب مولا، طالب مولا، توں جو آیا، طالب مولا، توں جو آیا، طالب مولا، توں جو آیا، توکھے سنبھاریاں، تنہنجون واٹون نہاریاں، او توکھے سنبھاریاں، تنہنجون واٹون نہاریاں، او یار سجن ہائے، انگن بہاریاں، تنہنجون واٹون نہاریاں، او انگن بہاریاں، تنہنجون واٹون نہاریاں، او یار سجن ہائے، انگن بہاریاں، تنہنجون واٹون نہاریاں، او انگن بہاریاں، تنہنجون واٹون نہاریاں، او یار سجن ہائے، انگن بہاریاں۔ واہ واہ، انگن بہاراں تنہنجی واٹوں نہاراں، کیا بات ہے۔ خان صاحب، ہک وسیب زادہ ہوون دے ناطے نال، کیونکہ تساں ماشاءاللہ اردو دے وچ وی گاونے گائے، سرائیکی دے وچ وی، پنجابی دے وچ وی، سندھی دے وچ وی، مطلب چھی توں ست زباناں دے وچ تساں اپنی موسیقی دا رنگ بکھیرا۔ تساں کیا سمجھدے وے کہ جن تساں باقی کئی لوگاں دے، کیونکہ ہر شخص کوں اپنی ماں بولی بڑی پسند ہے، او سندھی ہووے، سرائیکی ہووے، پنجابی ہووے، اردو ہووے، جتنیاں زباناں وی ہن، سارے ساڈے بھرا ہن۔ جی۔ او سارے مطلب جیہڑے ہن ساڈے وجود دا ہک حصہ ہن، کیونکہ جن وجود دا ہک حصہ مکمل تھیندا تے ملک پاکستان بندا ہے۔ بالکل۔ تے جن تساں کہیں بئے دی زبان دے وچ گاونا گاندے بیٹھے ہوندے وے یا تساں مختلف چینلاں دے اتے پروگرام کیتے، تے تہاکوں مطلب کیسا فیل تھیندا ہے یا انہاں لوگاں دے کیا تہاڈے واسطے تاثرات ہوندے نے؟ لوکاں دے تاثرات چنگے ہوندے ہن کہ مادری زبان ہک ایہو جیہی زبان ہوندی ہے جو سب کولوں چنگی لگدی ہے بندے کوں۔ اردو دا گویا تے ہاں میں، تے دوجے وی میڈی ملک دیاں زباناں ہن، انہاں وچ میں پرفارم کرینا تے میڈے ملک دے لوگ، میڈے وسیب دے لوگ خوش تھیندے ہن تے او میڈے کیتے بہوں ہک ایوارڈ دے برابر گالھ ہوندی ہے۔ میکوں بہوں خوشی تھیندی ہے جیہڑے ویلے میکوں لوگ سندے ہن کہ ہک غزل دا گویا ہے تے او سندھی وی گمدا پئے، سرائیکی وی، پنجابی وی، مارواڑی وی، ہریانہ وی، میواتی وی، تے مختلف زباناں وچ لوگ سن کے میکوں خوش تھیندے ہن تے میکوں وی خوشی ہوندی ہے کہ میڈے پاکستان دی جتنی زباناں ہن، انہاں دے وچ میں پرفارم کراں تے ایویں میں خدمت کراں ملک دی تے خدمت کردا رہاں۔ خان صاحب، سرائیکی وسیب دے وچوں کیہڑا ایسا آرٹسٹ ہے، کیونکہ ڈھیر سارے فنکار سرائیکی وسیب نے، مطلب ہر دور دے وچ سرائیکی وسیب وچ آئے۔ تساں ذاتی طور تے کیہڑے ایسے آرٹسٹ توں متاثر ہو؟ آرٹسٹ تے سرائیکی دے جتنے وی ہن، سارے چنگا کم کریندے پئین، بہوں چنگا گاندے پئین۔ بہرحال، جو اچھا کم کر گئے، انہاں دا ناں تے آسی لازمی طور تے۔ تے سرائیکی دے زاہدہ پروین صاحبہ بہوں چنگا کم کر گئیاں، ول حسین بخش خان ڈھاڈھی استاد، او چنگا کم کر گئے۔ اللہ ڈتا لونے والا سریلا گاندا پئے۔ عطاء اللہ عیسیٰ خیلوی تے ول کمال کر چھوڑے، او توں سرائیکی پٹی دا پوری دنیا چ ناں کر چھوڑے۔ تے سب لوگ چنگے ہن ماشاءاللہ، تے بئے وی بہوں سارے سریلے لوگ ہن، تے اے نام ہن جیہڑے کہ سامنے ہن، بئے وی ہن، سارے چنگے ہن۔ میڈم زاہدہ پروین توں بعد انہاں دے خاندان دے وچوں کوئی کافی دے حوالے دے نال، کیونکہ خواجہ غلام فرید سرکار دا ڈھیر سارا کلام انہاں نے پڑھا، تساں کیا سمجھدے ہو کہ انہاں توں بعد انہاں دی سیٹ کہیں نے سنبھالی؟ انہاں دے بعد انہاں دی بیٹی شاہدہ پروین گایا تے ہے، بہرحال انہاں اتنی کوشش کائے نہیں کیتی۔ زاہدہ پروین دے بعد ہک چھوکری ہن نظر آئی ہے، میمونہ ساجد، لاہور اچ ہے۔ تے او کوشش کریندی پئی ہے، او بہوں چنگا زاہدہ کوں گمدی پئی ہے۔ ہوندے وچوں کجھ میکوں نظر آندے کہ خالی جا شاید پر تھی ونجے، پر تے نہیں تھی سکدی۔ بہرحال او کجھ گزارا کروا ڈیسی زاہدہ پروین دے بارے چ۔ میمونہ کوں کیہڑی ایسی مجبوری آئی کہ لاہور دے وچ رہن دے باوجود خواجہ غلام فرید سرکار دا کلام یا اوندا مطلب اوندی ریزن کیا ہے؟ اتھاں او ماحول کائے نہیں نا۔ اتھاں آوے، ملتان آوے تے اتھاں ول سرائیکی ہوں کوں گوایا ونجے، سرائیکی پٹی اچ راہوے تے اتھاں پنجابی کلچر ہے، پنجابی دے حساب نال کم کریندی پئی ہے۔ اتھاں رہ کے وی او سرائیکی کافی گمدی پئی ہے، وڈی گالھ ہے۔ او لاہور اچ چھائی ہوئی ہے ہیں ویلے، تے میکوں لگدا ہے، میکوں فخر ہے بلکہ ہوں تے، میں اج ملاقات میڈی کائے نہیں تھئی۔ بہرحال، ہک تے کلاسیکل اچ تے شفقت سلامت خان تے میکوں بھروسہ ہے کہ او کلاسیکل گھن تے جلسن تے بہوں چنگا کم کریندے پئین۔ کافی دے وچ، فیمیل دے وچ جو ہے نا، اے چھوکری سامنے آمدی پئی ہے، اچھی ہے، سریلی ہے۔ اتھوں ایہہ ثابت تھیا کہ سرائیکی وسیب توں علاوہ وی پورے پاکستان دے وچ کافی سمجھی ویندی اے، سنی ویندی اے، پسند کیتی ویندی اے۔ پوری دنیا وچ سنی ویندی اے۔ سرائیکی پٹی دی تے سنجان جو ہے نا، اوہ سرائیکی کافی ہے۔ پہلے اینکوں ملتانی کافی آہدے ہن، سرائیکی وی کائے نہ آہدے ہن۔ تے سرائیکی دی سنجان تے سرائیکی کافی توں ہے، خواجہ غلام فرید دی کافی توں۔ ہوں کنوں بعد بئے وی وڈے شاعر ہن، انہاں وی لکھیا، اوہ وی کم چلدا پئے، کلام چلدے پئن۔ بہرحال جو زاہدہ پروین گایا خواجہ صاحب کوں، اور خواجہ صاحب دے بعد جو ہے نا کافی ایہو جہی نہ کہیں لکھی ہے، نہ کہیں لکھنی ہے۔ تے کافی پوری دنیا وچ گائی تے سنی ویندی ہے۔ اوہ کافی ہک کلاسیکل دی صنف ہے، جو ہوں کوں مضبوط لوگ کر سکدے ہن، عام بندہ ہوں کوں گا نہیں سکدا۔ تے کافی سنجان ہے سرائیکی پٹی دی، اور کافی دے بغیر سرائیکی دی سنجان جو ہے اوہ ناممکن ہے۔ خان صاحب، ساڈے تہاڈے نال گفتگو دا سلسلہ وی جاری و ساری راہسی۔ ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ ہن میں مامے دا گایا ہویا ہک فلمی گیت ہے۔ میڈے کول فون آیا ہے، خط وی آیا ہے کہ خان صاحب، ایہہ گیت میڈی پسند دا ہے، تساں سناونا ہے۔ ایہہ مامے دا گایا ہویا فلمی گانا ہے، رفتہ رفتہ وہ میری ہستی کا ساماں ہو گئے، اوہ پیش کریندا۔ واہ واہ، ایہہ تاں میرا وی پسندیدہ ہے سر۔ پیش کریندا۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ پہلے جاں پھر جانِ جاں، پہلے جاں پھر جانِ جاں، پھر جانِ جاناں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ پہلے جاں، پھر جانِ جاں، پھر جانِ جاناں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میرے ہستی کا ساماں ہو گئے۔ رفتہ رفتہ او میرے دستے کساماں ہو گئے۔ رفتہ رفتہ وہ میری ہستی کا ساماں ہو گئے۔ خان صاحب، غزل کوں سدا بہار کیوں آکھا ویندا ہے؟ باقی گاونے انسان سندا ہے تے بھل ویندے نے۔ اور غزل اک ایسی چیز ہے کہ ہر موسم دے وچ، ہر ماحول دے وچ جگہ کر ویندی ہے۔ غزل دا ایہہ ہے کہ غزل کوئی وی ہووے، ہوں کوں کہیں نہ کہیں راگ دی زمین تے کمپوز کیتا ویندے۔ تے راگ ہک ایہو جہی چیز ہے کہ سچے سر لگن تے کہیں ویلے وی چنگا لگدا ہے، ہر ویلے چنگا لگدا ہے، سدا بہار رہندا ہے۔ اوہ ہیں واسطے کہ کلاسیکل ہک ایہو جہا سنگیت ہے کہ ایہہ بہوں دیر تک اثر کریندے انسان تے۔ تے غزلاں جتنیاں وی ہن، ایہہ کلاسیکل وچ ہن، کہیں نہ کہیں راگ وچ ہوندیاں ہن ضرور۔ تے اوہ راگ دا اثر ہوندے، ول شاعری چنگی ہوندی ہے، ول گویا چنگا ہووے، تے ول بھل ہی نہیں ویندا انہاں کوں لوک۔ خان صاحب، غزل گائک بہت گھٹ سنن کوں ملدے نے، بہت گھٹ لوگ ہن جیہڑے غزل کوں گاون والے ثابت تھیندے نے۔ ایندی کیا ریزن ہے؟ ایندی ریزن ایہہ ہے کہ غزل تے محنت بہوں کرنی پوندی ہے، بہوں مشکل کم ہے۔ فوک گا گھنن وچ ہوندے وچ اتنا کوئی زور نہیں لگدا، ہوندے وچ کوئی قید پابندی نہیں ہوندی، ایندے وچ ہر چیز دی پابندی رکھنی پوندی ہے۔ تلفظ ہے، سر ہے، تال ہے، راگ ہے، ٹھاٹھ ہے، ردھم ہے، ساری چیزاں دا دیکھنا پوندے۔ تے غزل گائیکی مشکل ہے، ہیں واسطے لوگ ہیں سائیڈ تے نہیں آمدے، بڑی محنت کرنی پوندی ہے۔ غزل دے سنن والے ہن وی ہن، بہوں سنن والے ہن، پڑھے لکھے نے۔ ساڈا ملک جو ہے تعلیم وچ بہوں ترقی کر گئے، جتھ وینے اتھاں اردو بہوں چنگی سمجھدے ہن، بہوں چنگی سندے ہن تے اردو والے دی بہوں عزت کریندے ہن۔ خان صاحب، اج توں 30، 40 سال، 50 سال پہلے دے جیہڑے غزلاں ہن، اوہ اج وی سدا بہار ہن، اج وی سنیاں ویندیاں ہن۔ اج ساکوں اوہو جیہا کلام نواں، مطلب، نہیں سنن کوں ملدا۔ ہوندی وجہ ہے کہ ہوں ویلے شاعر جیہڑے ہوندے ہن، اوہ چنگے ہوندے ہن، جو وی لکھدے ہن، جو وی آہدے ہن، سوچ سمجھ کے آہدے ہن۔ ول ہن انہاں دیاں دھناں جو بنیندے ہن، اوہ وی موسیقار جیہڑے ہن، اوہ اہل علم ہوندے ہن۔ اوہ شاعری کوں دیکھ کے ہوندے حساب دا راگ دیکھنا ہے، ول طرز بناونی ہے، ول اوہ گویندے وی ہن ایہو جہے بندے کوں کہ جو ہوندے قابل ہوندا ہا۔ تے ہیں واسطے اوہ کم اج وی امر ہے تے امر راہسی، اوہ ہمیشہ راہسی۔ ہن جو ہے لوک محنت نہیں کریندے، کمپیوٹر the سہارا گھندن تے بس آہدن بس کمپیوٹر ساکوں سنگر بنا ڈیوے، تے ایویں نہیں بن سکدا۔ تے ایہہ وجہ ایہو ہے کہ کمپیوٹر تے کی بورڈ ساکوں گھن تے بہہ رہیا ہے۔ اگر ہیں کنوں لوک ہٹ ونجن تے ول اوہو ماحول آ ویسی، اوہو جو لوک ول آ ویسن۔ بہرحال ساکوں بدلنا چاہیدا ہے، اساں اپنے آپ کوں بدلیسوں تاں کم بنسی۔ خان صاحب، تساں ماشاءاللہ ہر ٹائم جھوک کوں ٹائم ڈیندے وے اور جھوک دے اتے تہاڈے بڑے سارے چاہون والے، بڑے سارے پیار کرن والے۔ میں تہاڈا تھورائت ہاں، تہاڈیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں ہمیشہ ساکوں سرائیکی وسیب دے جھوک دی زینت نظر آندے وے۔ ہن سارے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ کوئی مٹھا جیہا، پیارا جیہا کلام، ایویں یعنی جیویں خان صاحب دا نام اج تک امر ہے اور امر راہسی۔ ایہو جیہا کلام تے ول اک ہن تساں ذکر کیتا ہے ساڈے کافی دی شہنشاہ زاہدہ پروین صاحبہ دا، تے زاہدہ پروین صاحبہ دا ذکر ہووے اور خواجہ صاحب دا ذکر ہووے، انہاں دی کافی نہ ہووے، خواجہ غلام فرید دی اور زاہدہ پروین دا کلام نہ ہووے تے محفل ادھوری رہ ویندی ہے۔ تے زاہدہ پروین دی گائی ہوئی کافی میں پیش کریندا، اوہ جی تے میں نہیں گا سکدا کڈیں وی۔ بہرحال انہاں کوں میں ٹریبیوٹ پیش کرینا زاہدہ پروین صاحبہ کوں۔ جی۔ ڈکھے دلڑے درداں مار۔ دادرا ہے نا، بھل گئے۔ ڈکھے دلڑے درداں ماری، ڈکھے دلڑے درداں ماری، ہے ہر ویلے آزاری، ہے ہر ویلے آزاری، ڈکھے دلڑے درداں ماری، ڈکھے دلڑے درداں ماری، ہے ہر ویلے آزاری، دلڑے درداں مارے۔ سوز اندر وچ، سول جگر وچ، آیوم بر وچ، سول جگر وچ، سوز اندر وچ، سول جگر وچ، آیوم بر وچ، روح ڈونگر وچ، سخت سفر وچ، ظلم قہر وچ، ہوت نہ کیتم کاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ہے ہر ویلے آزاری، ہے ہر ویلے آزاری، دکھی دلڑے درداں ماری۔ دار مداراں، سنجڑیاں باراں، پریتم دھاراں، غم دیاں ماراں۔ دار مداراں، سنجڑیاں باراں، پریتم دھاراں، غم دیاں ماراں۔ پریم پکاراں، جندڑی واراں، یار وسارم یاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ہے ہر ویلے آزاری، ہے ہر ویلے آزاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ساڑن چھاتی، مارن کاتی، سوز ہے ساتھی، روگ ہے بھاتی۔ ساڑن چھاتی، مارن کاتی، سوز ہے ساتھی، روگ ہے بھاتی۔ ہجر دی جھاتی، کھسن حیاتی، پل پل موت تیاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ہے ہر ویلے آزاری، ہے ہر ویلے آزاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ درد فرید، فرید جدید، عید بعید، سخت علید۔ درد فرید، فرید جدید، عید بعید، سخت شدید۔ شوق شدید، مونجھ مزید، بار بروں سر باری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ہے ہر ویلے آزاری، ہے ہر ویلے آزاری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری، دکھی دلڑے درداں ماری۔ ڈکھی دلڑی درداں ماری۔ تے کا خواجہ صاحب نے بڑا خوب لکھیا ہے، ہن تھی فریدا شاد ول۔ ہن تھی فریدا شاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نینا ماسی ہک منی۔ تے سبحان اللہ، بڑا خوبصورت کلام۔ یقین منو، ایویں لگدا ہے کہ جیویں خواجہ صاحب دی دربار دی، ایویں کوٹ مٹھن دی سیر کروا دتی ہے تساں۔ خان صاحب، ایہہ دسیسو کہ جتنے وی سینئر آرٹسٹ ہن، او سنگر ہوون، او ایکٹر ہوون، مطلب او میوزیشناں دے وچ وی بڑے بڑے وڈے وڈے نام ہن، انہاں دی اخیر بڑی عجیب جہی گزردی ہے۔ ایندی کیا، یعنی اخیر دے وچ بڑے علیل تھی کے، بڑی مشکلات دے وچ انہاں کوں، مطلب، موت تھیندی ہے انہاں دی، ایندی وجہ کیا ہے؟ اپنے چنگے ویلے وچ اپنے آپ کوں سنبھلیندے کائے نہیں، تے ول اخیر وچ ول پریشان تھی ویندے ہن۔ ہوں ویلے نشے چ ہوندے ہن کہ بھئی بڑھاپا آونا کائے نہیں تے اساں ونجنا کائے نہیں، تے ایہہ یاد نہیں ہوندا اساڈے فنکار بھراواں کوں۔ تے اخیر وچ آ کے ول ہیں ویلے، ہیں وجہ توں ول او پریشان تھی ویندے ہن۔ نہ تاں سوچنا چاہیدا ہے کہ بڑھاپا وی آونا ہے، اگوں شہرت وی گھٹ تھیونی ہے، اگوں چاہت وی گھٹ تھیونی ہے۔ ہوں حساب نال زندگی اپنی بسر نہیں کریندے تے ہوں وجہ توں پریشان تھیندے ہن۔ تے ایہہ وجہ ہے، ہن بئے فنکار ہن، او ہیں بارے چ سوچن کہ فنکار آخر وچ پریشان تھی ویندے تے کیوں تھی ویندے۔ اوندا پہلے توں، انگریز دنیا چ کیوں کامیاب ہن؟ او ہر چیز دا، ہر کم دا ہک پلاننگ کریندے ہن۔ او پلاننگ دے تحت چلدے ہن تے او پوری دنیا تے کامیاب ہن۔ اساں پلاننگ نہیں کریندے، اساں سوچیندے ہن کرونا اتنی وڈی بیماری ہے، اساں اوندا احترام اوندا او نہیں کریندے کہ بھئی حکومت دا ساتھ نہیں دیندے۔ اساں سب جتنے وی ہیں، اساں اوں کوں مذاق سمجھدے ہیں، حالانکہ مذاق کائے نہیں، بیماری ہے، اللہ بچاوے خدا دی ذات ہیں کنوں۔ تے اساں لوک وقت جیہڑے ویلے لنگھ ویندے، ول اساں پچھتیندے ہیں تے وقت تے قدر نہیں کریندے تے ہیں وجہ توں پریشان ہوندے ہیں۔ خان صاحب، تساں اپنے مستقبل دے واسطے، جیویں باقی لوگاں دے حالات کوں ڈٹھا، باقی لوگاں دے نظام کوں ڈٹھا، تے تساں اپنے مستقبل دے واسطے وی کوئی سوچا ہویا، اک مستقبل بنایا یا کائنا؟ بس مستقبل اک میری زندگی دا اک مقصد ہائی کہ بال پالنے ہن، بال پال گھدے، انہاں دی شادیاں کر دتیاں ہن، او اپنے گھر بار دے تھی گئے ہن۔ میں اپنی ذمہ داریاں ساریاں نبھا چکیا ہاں۔ بیٹے میرے ڈوہیں کمیندے ہن، او میرے محتاج کائے نہیں، اللہ دی مہربانی، اپنی روٹی کما کے آپ کھاندے ہن۔ میں انہاں کوں عادت وی پائی ہے وڈے فنکاراں دی اولاداں کوں ڈیکھ کے کہ وڈے فنکاراں دی اولاداں کائے نہیں اپنے آپ کوں سنبھالیا تے ہن او پریشان ہن۔ تے میں انہاں کوں محنت مزدوری تے لا دتا ہے تے او میڈے محتاج کائے نہیں تے میڈی زندگی وی گزر ویسی۔ سندھ حکومت دا میں مشکور ہاں، میکوں وظیفہ ڈیندی ہے۔ پنجاب حکومت، وفاقی حکومت وی وظیفہ ڈیوے تے بڑھاپا صحیح گزر ویسی، نہ تے ول جو اللہ کوں منظور اوویں زندگی بسر کریسوں تے عزت نال کریسوں۔ بہت خوبصورت گل کریندے پئے ہاوے کہ جیہڑی ساڈی وسیب دے لوگ ہن یا پنجاب حکومت ہے، انہاں کوں وی چاہیدا ہے وظیفہ ڈیونا۔ ایں ٹائم تساں کیونکہ پورے پاکستان دی ہر زبان کوں نکھارا ہے، ہر زبان دے وچ تساں اپنا فن پیش کیتا ہے، تے پنجاب حکومت دے طرفوں، سرائیکی وسیب دے طرفوں کڈاہن تہاکوں مطلب ایسی آفر تھئی ہے؟ اجن تھئی کائے نہیں، میں کوشش کریساں، ڈیدھا ہاں، میں اپلیکیشن ڈیونی ہے تے شاید منظور تھی ونجے۔ اگر تھی ونجے تے زندگی آسان تھی ویسی۔ حکومت پنجاب وی میکوں ڈیوے وظیفہ، وفاقی حکومت وی ڈیوے تے اک وی گزارا تھی ویسی۔ خواہش تے ہے میڈی، اگوں ول جو سرکاری اہلکار ہن، سرکاری حکومت ہن، حکومت دے لوک ہن، انہاں دی مہربانی، او جیویں رکھن، انہاں دی مہربانی ہے۔ اچھا، باقی جیہڑے فنکار جنہاں دا جیویں تساں دسیندے پئے ہوے کہ اپنے عروج دے وچ اپنے آون والے وقت دے بارے چ نہیں سوچیندے، کیا انہاں کوں حکومت سپورٹ نہیں کریندی؟ اساں تے سنیا ہے کہ لکھاں کروڑاں روپے انہاں کوں سپورٹ ملدا ہے، لیکن ول وی انہاں دا جیہڑا ہے، ایہہ حالات برے کیوں تھیندے نیں؟ حکومت تے لکھاں روپے ڈیندی ہے، سب فنکاراں کوں ڈیندی ہے، کروڑاں روپے ڈیندی ہے۔ اگوں ول او بڈھے تھی ویندے، انہاں دی اولاد کھا ویندی ہے، رشتے دار کھا ویندے نیں۔ او بڑھاپے چ انہاں کوں ملدا وی ہے تے کوئی خاص انہاں تک نہیں پہنچدا۔ بہرحال، حکومت تے مدد کریندی ہے، بزرگ فنکاراں دی وی پورے پاکستان دی حکومت مدد کریندی ہے۔ تے آخر ایویں تھیندی ہے۔ بہرحال، اللہ سب دی عزت رکھے، خدا دی ذات تے سب تے اللہ دی ذات رحم کرے۔ خان صاحب، ایں ٹائم ساڈے ملک دا اک بہت بڑا نام ایں ٹائم بڑی علیل کنڈیشن دے وچ ہے، بڑی بیماری دے وچ ہے۔ سب توں پہلے تے میں خود وی دعا گو ہاں کہ اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، اور اپنے ناظرین کوں وی آکھساں، خان صاحب، شوکت علی خان صاحب، ہن ڈیکھو کہ او پنجاب دے ہن، اپر پنجاب دے وچ انہاں نے زندگی گزاری اور بڑا وڈا نام ہے۔ پچھلے ڈینہہ دے وچ انہاں کوں علاج واسطے سندھ ونجنا پیا کہ سندھ دے وچ علاج کرواونا پیا۔ کتنی شرمندگی دی گال ہے۔ بس ہے تاں صحیح، بہرحال ہے کہ سوچنا چاہیدا ہے۔ ساڈے کول بہوں کجھ ہے، اللہ تعالیٰ بہوں دتا ہے تے سوچنا چاہیدا۔ دیکھو جی خان صاحب، شوکت علی خان صاحب اپنے فن دے حوالے دے نال کوئی چھوٹا نام نہیں، بڑا وڈا نام ہے، بہت بڑا نام ہے۔ لیکن دیکھو، تہاڈے علاقے دا ہے، تہاڈے صوبے دا فنکار ہے، تاں ساڈے واسطے شرم دی گل ہے کہ ساڈا فنکار اوندا علاج بلاول کرویندا پیا یا دوجا تے تریجا کرویندا پیا۔ بے شک ملک پاکستان ساریاں دا سانجھا ہے، لیکن ایں خطے دا فنکار ہے، ساکوں چاہیدا ہے کہ اساں اوکوں ایں خطے سپورٹ دیوں۔ کیا باقی کماں واسطے ساڈے کول کروڑاں روپے، لکھاں روپے، کروڑاں روپے ہے، اپنے جیہڑے فنکار ہن، جیہڑے ساڈے سفیر ہن، انہاں واسطے ساڈے کول کوئی شے نہیں؟ ہونا چاہیدا ہے۔ میڈی وی گزارش ہے حکومت پنجاب توں کہ شوکت علی خان دا علاج کرواون تے انہاں the help کرن۔ خان صاحب، گفتگو دا سلسلہ وی ایویں جاری و ساری راہسی، ساڈے پروگرام دا ویلا وی ایویں آہستہ آہستہ یعنی سمیٹدا ویندا ہے، کٹھا تھیندا ویندا ہے، کھٹدا ویندا ہے۔ تے ناظرین، جیویں کہ میں تہاکوں ہک اتھاں گل ضروری کریساں کہ ایکوں، اے جیہڑی بھرکی ہے نا، بھرکی، ایکوں گھمیسو اور او جیویں آہدن کہ ایں پروگرام کوں تساں ورتاونا ہے، ایں پروگرام کوں، کیونکہ ساڈا سرمایہ ہن، ساڈا اثاثہ ہن، اے ساڈے خطے دا، ساڈی ایں مٹی دا، سرائیکی دھرتی دا اے اثاثہ ہن۔ اور میں دعا گو ہاں کہ اللہ رب العزت مصطفیٰ میر صاحب، تہاکوں اور تہاڈے جیہے جتنے وی فنکار ودن، اپنے اپنے فن دے وچ شاعر ودن، ادیب ودن، دانشور ودن، اللہ رب العزت انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے اور تساں کہیں دے محتاج نہ تھیوو۔ تے ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ ہن میں مامے دا گایا ہویا پنجابی گانا ہے، ایہہ اختر حسین اکھیاں صاحب دی کمپوزیشن ہے اور خواجہ پرویز دا لکھیا ہویا گیت ہے، ایہہ میں پیش کرینا۔ جی، بسم اللہ۔ مکھ تیرا چنا کیڈا پیارا لگدا اے ہو، مکھ تیرا چنا کیڈا پیارا لگدا اے ہو، چن تیرے اگے سانوں تارا لگدا اے ہو، مکھ تیرا چنا کیڈا پیارا لگدا اے ہو، چن تیرے اگے سانوں تارا لگدا اے ہو، مکھ تیرا چنا۔ مکھڑے تے پھلاں جیہا رنگ آیا ہویا اے، کجلے نے ویکھ کے ہنیر پایا ہویا اے۔ مکھڑے تے پھلاں جیہا رنگ آیا ہویا اے، کجلے نے ویکھ کے ہنیر پایا ہویا اے۔ جو تکیا نہ جاوے او نظارہ لگدا اے ہو، چن تیرے اگے سانوں تارا لگدا اے ہو، مکھ تیرا چنا کیڈا پیارا لگدا اے ہو، چن تیرے اگے سانوں تارا لگدا اے ہو، مکھ تیرا چنا۔ مکھ تیرا چنا کڈا پیارا لگدا اے او۔ تے کیا خوب لکھیا اے کہیں نے کہ اگ پانی دا جوڑ وی کوئی نہیں، اگ پانی دا جوڑ وی کوئی نہیں، تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ اگ پانی دا جوڑ وی کوئی نہیں تے دکھاں درداں دا توڑ وی کوئی نہیں۔ اکو ہووے چنگا اے بلیا، بہتے سجناں دی لوڑ وی کوئی نہیں۔ تے خان صاحب، بڑا خوبصورت پنجابی کلام تساں ساکوں سنوایا۔ جیویں کہ میں اپنے ہر پروگرام دے وچ آہدا ہوناں کہ ساڈے سرائیکی وسیب دے جتنیاں وی زباناں بولیاں ویندیاں ہن، او تمام زباناں ساڈیاں اپنیاں ہن۔ او سرائیکی ہووے، پنجابی ہووے، اردو ہووے، سندھی ہووے، پشتو ہووے، بلوچی ہووے، جیہڑیاں کہ سرائیکی وسیب دے وچ لوگ رہندے ہن، سرائیکی خطے چ لوگ رہندے ہن، بلکہ پورے پاکستان دے وچ لوگ رہندے ہن۔ لیکن لازم ہے کہ جیویں اساں باقی زباناں دے لوگاں دا اور باقی زباناں دا احترام کرینے، انہاں کوں چاہیدا ہے کہ سرائیکی لوگاں دا وی احترام کرن۔ تے خان صاحب، آخر دے وچ کیونکہ جھوک ٹی وی دے اُتے اکثر پروگراماں دے وچ لوگاں دیاں فرمائشاں ہوندیاں ہن، کافی سارے دوستاں نے پچھلے پروگرام وچ وی فرمائشاں کیتیاں سندھی گاونے دیاں، اور اج تساں شروعات توں سندھی کلام سنوایا۔ ہن ساڈے پروگرام دا ویلا بالکل اخیر تے آ پجا ہے، تے ساڈے ناظرین کوں کیا پیغام ڈیسو؟ پیغام ایہہ ڈیسوں کہ پیار کرو لوکاں دے نال، اپنی ذات توں کہیں کوں خوشی نہیں ڈے سکدے تاں دکھ وی نہ دیوو۔ خان صاحب، جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے، او پنجابی دے لوگ ہوون، او اردو بولن والے لوگ ہوون، او ہریانوی زبان بولن والے لوگ ہوون، سرائیکی بولن والے لوگ ہوون، ساڈی کوشش ہوندی ہے کہ ایں پلیٹ فارم توں پاکستان دیاں جتنیاں وی زباناں بولیاں ویندیاں، اساں انہاں تمام زباناں دی نمائندگی کروں اور ایں پلیٹ فارم توں نظر آون۔ تے ایہہ کیسا ہے تہاڈے سامنے؟ ایہہ بہوں چنگا لگدا پئے۔ جھوک ٹی وی تے آ تے میکوں ایویں لگدا پئے کہ جھوک ٹی وی پاکستانی چینل ہے۔ اگرچہ کوئی پاکستانی چینل ہے تے ہوں تے پورے پاکستان دی نمائندگی ہونی چاہیدی ہے، ہک قوم دے ناں نہیں لاونا چاہیدا۔ اور جھوک ٹی وی دا ایہہ کم وڈا ہک ساریاں زباناں کوں نال گھن تے جلدا پئے۔ میں جھوک ٹی وی کوں سلام پیش کرینا۔ جیہڑے ساڈے فنکار بھرا ایں ٹائم ساڈا پروگرام ڈیہدے بیٹھے ہن، خواہش مند ہن، تساں، کیونکہ اکثر لوگ سمجھدے ہن کہ شاید ایں چینل دیاں کوئی پالیسیاں ہوسن، تے دوستو، ایندی کوئی پالیسی کائنی۔ تساں وی مصطفیٰ میر صاحب والی جگہ تے آ کے پروگرام کر سکدے وے۔ ساڈا رابطہ نمبر ہر پروگرام دے وچ چلدا پیا ہوندا ہے، اور مصطفیٰ میر صاحب کول جاندے ہیں کہ ایہہ کیا آہدن انہاں فنکار بھراواں واسطے۔ فنکار بھراواں کوں میں ایہو اکھیساں کہ چینل جھوک جو ٹی وی چینل ہے، ایہہ ہک زبان، ہک علاقے the channel کائے نہیں، ایہہ پورے پاکستان the channel ہے، پورے پاکستان دے فنکاراں the channel ہے۔ کوئی وی فنکار کہیں وی زبان اچ گاون والا ہووے، اوہ اتھاں آوے، آ تے پروگرام کرے، جھوک ٹی وی ہوں کوں عزت ڈیسی، جھوک ٹی وی ہوں دا پروگرام ریکارڈ کریسی تے سجناں توڑی پچیسی۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساڈے پروگرام دا ویلا بالکل ہن نیڑے آ پجے۔ آخر دے وچ ہک ڈو گالھیں میں ضروری سمجھدا تمام دوستاں دے نال کرنیاں۔ ہک تے دوستو، تساں اگر ایہہ جھوک ٹی وی تے اپنی کوئی ایڈ چلواونا چاہندے وے، اپنی کوئی پبلسٹی کرواونا چاہندے وے، تے ساڈا تلے پٹی دے اُتے نمبر چلدا پئے، ایں نمبر تے ساڈے نال رابطہ کر سکدے وے۔ اور باقی پاکستان دا کوئی وی فنکار ایں پلیٹ فارم تے پرفارمنس کرنا چاہندا ہے، اپنا پروگرام مطلب ایں چینل دے اُتے چلواونا چاہندا ہے، ایں چینل تے آونا چاہندا ہے، تے پٹی دے اُتے جیہڑا نمبر لگا ہویا ہے، ایندے تے تساں ساکوں کال کریسو۔ تے میں اپنے تمام وسیب زادیاں کوں، سرائیکی وسیب دے وچ رہن والے تمام دوستاں کوں، او بے شک اردو بولیندے ہن، پنجابی بولیندے ہن، جتنیاں زباناں وی ساڈی سرائیکی وسیب وچ بولیاں ویندیاں ہن، او تمام دے تمام ساڈے واسطے قابل احترام ہن، قابل عزت ہن۔ انہاں تمام کوں آکھساں کہ جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے، ایکوں زیادہ توں زیادہ پروموٹ کرو۔ ایندے تے تساں اپنی کمرشل ایڈ چلواؤ، ایندے تے تساں اپنی ایڈورٹائزمنٹ دیو، اور اوندے واسطے تساں ساڈے جیہڑا تلے نمبر چلدا پئے سکرین دے اُتے، ایں نمبر دے اُتے تساں رابطہ کریسو تے انشاءاللہ تعالیٰ تہاکوں سستے پیکج دے وچ باقی، کیونکہ صرف ایہہ سرائیکی وسیب دا اور پورے پاکستان دے وچ ایں ٹائم ساڈی نمائندگی ہے اور ساڈی کوشش ہے کہ اساں پورے پاکستان دے لوگاں کوں نال گھن کے چلوں۔ تے تساں ضرور ساڈے نال رابطہ کریسو۔ اور جھوک ٹی وی، باقی چینلاں دے نسبت ایندا بالکل پیکج جیہڑا ہے، او بالکل معمولی پیکج ہے۔ تساں رابطہ کریسو تاں اساں تہاکوں ڈسیسوں۔ لیکن تساں ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آخر دے وچ مصطفیٰ میر صاحب دا وی شکر گزار ہاں اور تہاڈا وی شکر گزار ہاں کہ تساں ساکوں برداشت کیتا، ساڈا 1 گھنٹے دا پروگرام تساں ڈٹھا اور ایویں جھوک ٹی وی کوں ڈیہدے رہسو اور اساں تہاکوں بڑے پیارے پیارے خوبصورت فنکاراں دے نال، ادیباں دے نال، دانشوراں دے نال تہاڈی ملاقات کرویندے رہسوں۔ اور ساڈے کیمرے دی بیک سائیڈ تے جناب شیخ صاحب بڑی خوبصورت محبت پیش کریندے پئے ہن۔ اساں شیخ صاحب دے وی تھورائت ہیسے اور کیونکہ ایہہ ساڈی ٹیم دا حصہ ہن، مارکیٹنگ منیجر وی ہن اور پبلک رپورٹر وی ہن اور ایہہ تمام پروگرام جیہڑے تہاڈے تک پہنچدے پئے ہوندے ہن، ایہہ شیخ صاحب دی وجہ توں پہنچدے پئے ہوندے ہن۔ آخر دے وچ اساں سندے ہیں خوبصورت گاونا جناب مصطفیٰ میر صاحب کول۔ میں جس دن بھلا دوں تیرا پیار دل سے، وہ دن آخر ہو میری زندگی کا۔ میں جس دن بھلا دوں تیرا پیار دل سے، وہ دن آخر ہو میری زندگی کا۔ یہ آنکھیں اسی رات ہو جائیں اندھی، جو تیرے سوا دیکھیں سپنا کسی کا۔ میں جس دن بھلا دوں تیرا پیار دل سے، وہ دن آخر ہو میری زندگی کا۔ مجھے اپنے دل سے نکلنے نہ میں جس دن بھلا دوں تیرا پیار دل سے، وہ دن آخری ہو میری زندگی کا۔ تے ناظرین، تساں وی ساکوں بھلاونا نہیں، جھوک ٹی وی کوں بھلاونا نہیں۔ ایویں جھوک ٹی وی کوں ڈیہدے رہسو اور اساں خوبصورت پروگرام تہاڈے واسطے گھن کے حاضر تھیندے رہسوں۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔